السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ خیر خیریت ہے؟ میں ہاں اشتیاق پیر، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل اشتیاق پیر وی لاگ۔ تے اڄ اساں کریندے پئے ہیں، کسے کریندے پئے ہیں؟ یونس خان تے میں کریندے پئے ہیں وصلاں دی صفائی۔ وصلاں دے وچ گند زیادہ تھی ڳئے، پچھے یونس خان تہاکوں نظر آندا پئے، پچھے عرفان مسات او ٻیٹھے۔ کتھاں ٻیٹھے؟ اے او ٻیٹھے۔ اساں کریندے پئے صفائی وصلاں دی۔ ایندے وچ کجا زیادہ تھی ڳئے، تہاکوں میں ݙکھینا کجا کیویں تھیا پیا ہے۔ جیڑھی کہ وصلاں دے وچ میں بھنڈی راہی ہے، او وی کجے دی وجہ توں مطلب ہے کہ پھل نہ چا سڳسی۔ جیڑھی وجہ توں دی صفائی ضروری ہے اور وصل دے فائدہ کرݨ واسطے وی او گند پٹݨا بہت ضروری ہے۔ تہاکوں ݙکھینا وصلاں دی صفائی۔ اچھا ویور، تے اللہ دے حکم نال سبزی انشاءاللہ تقریباً تیار ہے۔ تے رمضان اللہ دے حکم نال اے تقریباً ݙاہویں روزے کوں انشاءاللہ کھاوݨ دے ہوسن زبردست استعمال۔ کیونکہ ہݨ وصل تاں تھی سستے ڳئے ہن، پہلے ٻہوں مہانگے ہن۔ تے میں 2 کنالاں تقریباً وصلاں دی راہی پیاں، تقریباً 1.5 کنال۔ میرے خیال وزٹ کرو۔ کدھر؟ جیڑھا بندہ کھاسی، او اتھاں آ کے وزٹ کرے۔ اچھا۔ مطلب جیڑھا بندہ کھاندا بھائی، او آ کے چیک کرے، کھا سڳدا وصل، ݙیکھ سڳدا کہ وصل کیویں تھیا کھڑوتن۔ انشاءاللہ وصل، امید کرنا انشاءاللہ وصل ٻہوں چنڳے ہوسن۔ انشاءاللہ یقین تاں اللہ دے حکم نال۔ تے کیویں؟ جیڑھا اگر وصل ݙیکھݨا چاہندا ہے، او آ کے ساݙے وصل ݙیکھ سڳدا ہے، ساݙے وصل کیویں تھئے پئن۔ تے انشاءاللہ وصل ساݙے اللہ دے حکم نال ٻہوں چنڳے تھئے پئن، انشاءاللہ امید ہے ٻہوں زبردست رزلٹ آسی۔ نویں نویں تجربے تائیں کریندے پئن۔ تجربہ نواں تھیندا پئے۔ جیڑھے سفیدے راہیا تے او سفیدے انشاءاللہ ݙکھیساں کہ او کیویں تھئے پئن۔ دھوڑ والے سفیدے۔ ٻہوں زبردست سفیدے ہن دھوڑ والے۔ تے اڄ کم دی حالت وچ آئے، کھٹو کھٹ مٹی دے سارے ہتھ بھرے ہوئے، اوراں پراں۔ تے میں صفائی کرݨی، یونس صاحب تے مکا، کیونکہ یونس صاحب ویسی گھر۔ ٻیا بندہ نہ ہوسی، میں نال وت میں لڳے صفائی کرݨی پوسی، لڳے میرا ہاں تھوڑا تھیندا کم تے۔ مزہ نہیں آندا وت۔ تے لڳے بندے دا ذہن تکھے تھک ویندا۔ بندہ نہیں تھکدا، ذہن پہلے تھکا ٻیٹھا ہوندا۔ تے بس کم بس یار ٹھیک تھی وی۔ حالانکہ کم نہیں تھیا ہوندا۔ انشاءاللہ بہت زبردست کم تھیندا پیا ہے۔ امید کرنا تہانوں ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند ہے، میرے چینل کوں سبسکرائب ضرور کرنا ہے، فالو وی ضرور کرنا ہے۔ ملسوں انشاءاللہ نئی ویڈیو دے نال۔ تب تک کے لیے خدا حافظ۔